داڻا، تن جا چريا به سياڻا، اهي پهاڪا پراڻا، اٿئي ڏاڏا ڏتل ڏيهه ۾. پر بي ڳڻي سان ڳڻن جو، کڻي ڍير ڪري ڇڏ ڊرنڀ، ته به لاهيندو نه ڳائيندو، ڏائڻ ڏيندو ڏنڀ، مور وانگي ميرو نه، کپر ڪفن کنڀ، اڪ منجهان انب، مور نه ٿيندو مٺل چئي. جي نصيحت ڪندين نادانن کي، ته کوٽا وجهندئي کائي، سڄو ڏينهن سٽن تي، هوندن پچر پرائي، ڀلائي نه ڪندا ڪنهن ڀاء سان، اڃا به بات برائي، اها ڳالهه اصل کان آ آکاڻين ۾ ان جي آئي، ته ڪنهن کي بصر بادي ۽ ڪنهن کي واڱڻ وائي، اهڙا نڀاڳا نائي، هتي لکين آهن لقمان چئي. پر عرض ٿيو ته هر ڪا آئي هتي، ڪي چار پهر چرڻي، بقا ناهي بلڪل، واپس سڀا ورڻي، قضا ناهي ڪهين ڀي، تاج ڌڻيء کان ٽرڻي، مد پڄاڻا مٺل چئي، آ هيڻي متل مرڻي، باقي جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي، پئي هلي جڳ جهتيال چئي. هڪڙا فقير فضيلت وارا، ٻيا فقير ڦڪڙي، اڃا طعام تيار نه ٿيندو، ويهي هڻندا ڀڪڙي، جيئن چوندا آهن، ويائيء کان آ دائي تڪڙي، هن جي ڳالهه هڪڙي، هو لهي نه لقمان چئي. پر سڄڻ هجن سامهون، پل نه ٿين پري، جدا جانيئڙن کان، قادر ڪين ڪري، دوستن جي درشن لا، پيو ڏيل ڏري، ملان شال مٺل چئي، منهنجو ڀاڳ وري، سڪ سپرين جي، سائي ته ڪين سري، جتي باهه ٻري، سا جلي جاء جهتيال چئي. جيترو هجي جهڳي ۾، پيو اهڙو گاڏو گيڙ، اوڌر سوڌر تي آڪڙ ڪري، نه ناسون ادا ٽيڙ، سڀ وڃائي سنگت ۾، نه سڃ ڏي ٽپڙ سهيڙ، سوڙ آهر پير ڊگهير، متان سرديء ۾ سر وڃئي. پر ڏسي ملاوت ملڪ ۾، ڪري محبت وئي مٽا، جيڪي ڏيندا هئا ڏکويلن کي، آڻي ان اٽا، اهي ڀري اڄ ڀائرن کي، ٿا ڏين وڏا ويهه وٽا، پتو نه ٿو پوي پاڻ کي، ڇو ٿي ويا خان کٽا، مٺا ماڻهو ملوڪ چئي، پيا ڏين روز ڏٽا، جيڪي ڪندا ها گهور گهٽا، سي تنيا تڙ ڇڏي ويا. ساٿي کڻجي سمجهه وارو، جيڪو ڄاڻي ڄاڻ، ماڻهو هجي معتبر ۽ مڻي جنهن ۾ ماڻ، لٻاڙي لقمان چئي، ساٿي نه کڻجي ساڻ، اول ڪٽائي پاڻ، پوء لهي سار سنگت جي. پر عرض ٿيو ته عقل وارو عقل سان، جوڙي ڏيندو جواب، بي عقل بڪ ڪندو، ڪري هوڏ حساب، سالڪ سمجهدار سان، ٿئي سائت پل ثواب، مٺل ڄٽ ملوڪ نه ٿئي، توڙي ٻڌي ڪنڌ ڪتاب، سمجهڻ وارا سمجهن پيا، هڪ جملي ساڻ جناب، باقي رڍن اڳيان رباب، ڪي وڄائيندي ورهيه ٿيا. مرد نه ٺهندو مور آ، پنهنجي پڏائڻ ۾، عزت وس الله جي، نه آ ڪپڙن پائڻ ۾، درجو ملي ٿو داتا کان، ٻن کي ٺاهڻ ۾، سوڀ نه ملندي آهي، سورهيه سڏائڻ ۾، باقي مکڻ کائڻ ۾، کپي مهانڊو محمود چئي. پر تيز هوا ۾ تڪي ڏس ته لام ڪيئن پئي لڏي، وري پن پٽجي پٺاڻ چئي ٿو ان هوا ۾ اڏي، موت به ڪڏهن ماڻهوء کي کڻي هڻندو کڏي، ازل ايندي اوچتو ٿاڪ انهيء ٿڏي، ڪنڌيء ڪپ تي ڇوڪر ڪڏي، اڄ نه ٻڏي ته سڀاڻي ضرور ٻڏي. عاقل ۽ بي عقل ٻئي جاچي ڏس جاني، عاقل ڳالهه ڪندو. عاقل ۽ بي عقل ٻئي جاچي ڏس جاني، عاقل ڳالهه ڪندو ادب واري، سوچي سلطاني، بي عقل ڳالهه ڪندو بڇڙي بيگاني، ڇو پاڻ کي پيارا ڏجي، پٺاڻ پريشاني، خانن جي خاني، يار مانيء مان معلوم ٿئي. پر ٽوهه ٽڙڪائي ٽانڊن تي کڻي پيهين ڪجي پاهه، ته به مٺو اهو مور نه ٿئي آهي توکي مرد مباح، گلا خور به گلا ۾ آ گم ائين گمراهه، چئي ته به هٽندو نه همراهه، ڌوپي منجهه درياهه، ته به اوجهه نه ڇڏي اوجهري. پر کودو پنهنجي.